جیکب آباد ضلعو ءَ ملیریا ءِ تباہ کاری جاری ایں ءُ ودھیک سئے معصوم چکیں پجیا چار مردم ملیریا ءَ مبتلا بی ءَ فوت بی ءَ شونگ۔ تعلقو ٹھل ءِ بحردین سندرانی حلقہ ءَ 5 سالہ صائمہ لاشاری، حلقہ بابو کھوسو ءَ، باہو کھوسو حلقہ ءَ 2 سالہ دیدار مرہنو ءُ شیر خان کھوسو حلقہ ءَ 2 سالہ لطیف بھٹی پجیا گڑھی کھیرو علائقو نور محمد لہر ءَ 60 سالہ دیدار علی لہر ملیریا کریا فوت بی ءَ شوہ۔ گزرہیں دو ہفتو ءِ دوران ضلعو ءَ ملیریا ءَ شہ 80 ءَ شہ ودھیک موت بی ءَ چکے ہوں۔ ہمائی ءَ چکیں تعداد کلاں شہ ودھیک ایں۔ ٹھلے تعلقو ءَ ملیریا ءَ مبتلا 2 سالہ لطیف بھٹی تعلقو اسپتال منتقل کہیش، ہما دا ہما مرت شوہ۔ میتار ایمبولنس ءَ تائیں فراہم نہ کہیش، وارث موٹر سائیکل ءِ مدد ءَ چکیں لاش لووا زرت شونگ۔ وش نیوز، جیکب آباد۔